اللهم صل على سيدنا ومولانا محمد النبي آمين وعلى آله وأصحابه وبارك وسلم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين إلهي معاف کر جرم و گناہ سرکار دا صدقہ مکی مدنی عربی احمد مختار دا صدقہ طفیل ابو بکر صاحب عمر ہوشیار دا صدقہ عثمان جامع القرآن حیدر قرار دا صدقہ طفیل پاک بی بی فاطمہ انوار دا صدقہ الہی رحم فرما تو حسن دلدار دا صدقہ علی اکبر علی اصغر شیر خار دا صدقہ الہی بخش دے ساکوں حسین یار دا صدقہ شہید کربلا قاسم میٹھے منٹھار دا صدقہ تو پالی لاج بے کسری محمد یار دا صدقہ سہنے پاک زین العابدین بیمار دا صدقہ تمام اصحاب احمد دے تے آلت ہار دا صدقہ تمامی اولیاء اللہ دے دیدار دا صدقہ طفیل غوث العظم بانی ابرار دا صدقہ طفیل شاہ اجمیری مہ انوار دا صدقہ طفیل قبلہ عالم شہ اخیار دا صدقہ طفیل پیر محکم صاحب انوار دا صدقہ طفیل شیخ نازک کوٹ دے سردار دا صدقہ طفیل پیر سانول مخزن الاسرار دا صدقہ طفیل شاہ جمالی ہادی پاک اتوار
صدقہ طفیل پیر خورشید ملت مدنی دے حبدار دا صدقہ طفیل استاد محترم دی مٹھی گفتار دا صدقہ اللہم انظر الینا نظر الرحمت وافد علینا من برکاتک وانوار فیوزات اولیائک اللہم صلی علی سیدنا و مولانا محمد النبی تہامی وعلا آلہ واصحابہ وبارک وسلم کلمہ شریف سارے حضرات ذوق نال پڑھو چھا لا الہ الا اللہ محمد الرسول اللہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ الحمدللہ الحمدللہ رب العالمین